الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. واجہ جست کتا کہ چچو زرہ زکات پہ سہرے، گوشے کہ مثلاً 7.5 تولہ ایں، تو آیا 7.5 تولہ قیمت باز ایں، آیا کمتر زرہ زکات پر یا کہ آ پر نیست ایں؟ تو اشی بابتا، زکات کہ استیں مال سرا ضروری ایں وقتے کہ آ نصابا رسیت۔ و اے نصاب، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم مقرر کتا، آ سہر ءِ 20 مثقال ایں۔ تو سہر 20 مثقال ہما زمانگ ءِ اے مقدار اگر رسیت، آئی ءَ زکات پر بیت۔ اگر دگہ مال آئی ءَ نیست ایں۔ و ہمے پیما آئی ءِ گرام حسابا 85 گرام، 85 گرام سہر، اور تولہ حسابا انچو کہ واجہ گوشی 7.5 تولہ۔ اشاں زکات پر، کمترا پر نیست ایں۔ و ہمے پیما نگرہ 140 مثقال کہ استیں زکات پر۔ 140 مثقال زکات واجب ایں پرے۔ تو ہمے حسابا۔ اور زر نقد آئی کجا حساب جنگ بی، آیا سہر قیمت جنگ بی زکات ہے یا کہ نگرہ قیمت چارگ بی تو زکات دیگ بیت۔ اشی بابت ہنی درستیں علماء اور فقہا پیسرا ہم انچو گوشتا، ہما نصاب، ہما حساب مردم بجن کہ آ پہ غریب بزگاں شرتریں۔ اور آ وہدا انچو قیمت یعنی فرق نہ بیتگ سہرے گو نگرہے۔ بلے ہنگے زمانگا سک باز فرق ہے۔ چموستا ہنگے زمانگا نگرہ حساب بیت۔ یعنی نگرہ حسابا ہر کسا ہمینچو زر بہ بیت، آئی زکات پر۔ نگرہ حساب، مثقال حساب بچارے، 140 مثقال ہے۔ اور گرام حساب ہم بچارے، 595 گرام۔ یعنی 595 گرام اندازہ قیمت یکے کرا زر بیت اور آئی سال گوست، یا کہ اے سہرے ہوں استیں، او چی نگرہ استیں، اور آئی ءَ زر ہوں استیں، اور اے زر ہمے حسابا رسگا آیاں، اے قیمتا رسگا، ہمے حسابا آنی قیمت رستا، یعنی 595 گرام ءِ قیمت آئی کرا ہستیں، سال گوستا، آئی سرا زکات پریں۔ اور اشی قیمت مختلف بی، برے کم ایں، برے جہل ایں، برے برز ایں۔ ہنگیں دورا اگاں ما دینار حسابا آئی بچاریں، تو آ تقریباً 230 یا 40 دینار، 230 تو بجنے، یعنی 230 دینار یکے کرا بیت اور آئی سال گوست، آئی سرا زکات پریں۔ آئی سرا زکات پریں۔ ہمینچو زیادہ باں پدا گیشتر ہما ڈولا حساب بجنتے اور آ زراں درستاں 40 سرا بہر کنے، تقسیم کنے، ہرچی کہ نتیجہ در کیتے آ زکات زرانی۔ اور ہمے پیما نگرہ و سہرے، یعنی زر آ نگرہ قیمت چارگ بیت و جنگ بیت۔ اور آ ہمے ڈولا ایں۔ 230 دینار۔ پاکستان ءَ مختلف ایں، آنگو مثلاً، آنگو لکھ و چیزے بنتے، تقریباً لکھ و 40، 50، ہمے حسابا مختلف باں ریٹ، ہما ٹائما جست بکن مردم۔ تو اے زکات دیگی، 2.5 فیصد آ دیگی زکات۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔